الحجة بن الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، يا مولتي يا سيدتي أغيثيني بحق حسين عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد. صلوات سارے مل کے بآواز بلند۔ آخری صلوات پڑھو چا، تعجیل ظہور امام زمانہ۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد کوشش کرو صلوات ایویں پڑھو جیویں گھرانہ لائق ہے۔ توجہ ہے ساریاں دی۔ میں کوئی زیادہ سمع خراشی نہیں، مختصر جیہاں وقت۔ دین محمد بچاوݨ دی خاطر اولاد علی دا بڑا خرچ ہوئے۔ پتراں وی بڑا خرچہ کیتے، دھیاں وی بڑا خرچہ کیتے۔ روایتاں مختلف ہن علی بادشاہ دیاں دھیاں دی تعداد دے حوالے نال۔ منبر تے ترے دھیاں دا کثرت نال ذکر کیتا ویندے۔ ملکہ شام، میݙی بے اولاد سیݨ، تے لاہور دی پاک شہزادی۔ مختصر جیہاں ہک جملہ ہے۔ ملکہ شام، ݙو دھیاں، ݙو پتر، ہک چادر۔ دھیاں مدینے روندی چھوڑ آئی، پتر کربلا دے میدان اچ کٹھن۔ جݙاں لتھن، کوئی ایݙی استقلال دی ملکہ ہئی، کائنات توں وݙا دل رکھدی ہئی علی دی دھی۔ اس وقت شبیر بھیݨ دے خیمے اچ ٻیٹھا۔ امام اٹھی کے ایویں ٹرݨ لڳن۔ امام دا مقصد ہئی جو میݙی بھیݨ کوں پتہ نہ لڳے، لیکن بھیݨ بھرا دا دامن نپے۔ حسین کݙے؟ سیدہ آہدے اماں دی ڄائی، بس وینداں تے میں ہݨے واپس ول آنداں۔ آہدی ہے، حسین، توں علی دا پتر ہیں، میں بتول دی چادر دی وارثہ ہاں۔ میں پئی آہدی ہاں، جتھاں لتھے نا آپیں سم پوسیں۔ توں چاوݨ نہ ونڄ، جیڑھا وقت توں میݙے پتراں دے چاوݨ تے لیسیں، اوہو ٹائم میݙے نال گزار۔ میں تیݙی گردن چماں، توں میݙیاں ڳسنیاں چم۔ شام غریباں ہکا چادر ہئی، او لٹا چھوڑیس۔ تے بے اولاد سیݨ، اوندی تاں اولاد ہی کوئی نہ ہئی۔ ہکا چادر شام غریباں اوں نانے دے دین تے ݙے چھوڑی۔ تے جیڑھی ہے نا لاہور دی ملکہ، باقی ساریاں بیبیاں کربلا آ کے لٹیاں، اے رستے چ ہئی تے اجڑ ڳئی ہے۔ میں لفظ ہی پیش کرݨے، کہیں دا دل نرم ہووے تاں مکاݨ ہوسی، نہ تاں ٻیٹھے تاں تساں عبادت دی خاطر ہی وے۔ میں صدقے تھیواں۔ چھی ٻچڑے، ݙو دھیاں، ہک چادر۔ ݙو پیو دے رلے ڳئن، واپس نہیں ولے۔ ݙو کربلا کٹھن، ݙو شام غریباں دی لٹ اچ ماء دے ہتھوں جو چھٹن۔ ڳلیندی ڳلیندی تیݙے لاہور اچ آ ستی۔ پتر جیندے نہیں ملے۔ باقی بچیاں ݙو دھیاں تے ہک چادر۔ چادر شام غریباں ݙے چھوڑیس۔ جیڑھیاں ݙو دھیاں ہن، ہک دا نام جناب عاتکہ ہے، ݙوجھی دا نام جناب حمیدہ بنت مسلم۔ جیڑھی ہے نا جناب عاتکہ، ایندی بڑی اوکھی شہادت ہے۔ شام غریباں جݙاں پئی ہے نا لٹ، تے آل نبی دے پردہ دار مقتل اچ ایویں کھنڈن جیویں نمازی دی تسبیح دا دھاڳا ترٹدے تے داݨے کھنڈدن۔ اس وقت ملکہ شام سجاد دے پیراں دیاں تلیاں تے بوسہ ݙے کے آہدی ہے، جاڳ وے پنجاں دی یاد، تیکوں نندر اے، یتیم رل ڳئے نی۔ پھپھیاں کوں نال لا کے مقتل اچ سجاد نے یتیماں کوں ڳولݨا شروع کیتے۔ جملہ بڑا اوکھا ہے۔ میں صدقے تھیواں، ڳلیندے ڳلیندے جݙاں ایں ٻچی تے پہنچن نا، میݙے امام نے ایں شہزادی کوں ایویں چائے جیویں 10 محرم شبیر قاسم دی لاش چائی ڳئی۔ امیر ہے او بندہ جئیں ہوݨی ہے نہیں کیتی۔ نانے دے مدینے والے پاسے ݙیکھ کے آہدا، نانا ہݨ تیݙا دین بچ ڳئے۔ بس میں باقی 3، 4 منٹ دے ویݨ کرݨے۔ باقی جناب حمیدہ بنت مسلم، اے بابے کوں ایویں پیاری ہئی جیویں معصومہ حسین کوں پیاری ہئی۔ رستے چ جݙاں قاصد نے جناب مسلم دی شہادت دی اطلاع ݙتی ہے، کوئی مصلحت امامت ہئی جو امام نے حکم ݙتا سارے قافلے کوں مسلم دی شہادت دا پتہ لڳے، لیکن ایں ٻچی کوں پتہ نہ لڳے جو ایندا بابا مارا ڳئے۔ ایکوں ایہو پتہ ہئی جو میݙا بابا کوفے رہندے۔ 2 محرم کوں پہنچن کربلا، 7 کوں ہے سیداں دا پاݨی بند۔ اے آ ٻیٹھی ہے ماء دے خیمے۔ اماں، کوفہ کیڑھے پاسے؟ ٻچڑا اسے پاسے۔ ماء دے خیمے اچ اٹھی ٻہہ رہی ہے۔ کوفے دو رخ کر کے آہدی ہے، بابا، وے میݙا امیر بابا، کوفہ کوئی زیادہ سفر تاں نہیں؟ بابا، کوفہ چھوڑ کربلا آ، اڄ فجر دیاں علی دیاں دھیاں دا پاݨی بند ہو ڳئے۔ سبحان اللہ۔ 7 دا سارا ݙینہہ سݙیندی رہی، 8 دا ݙینہہ سݙیندی رہی، 9 دا ݙینہہ سݙیندی رہی۔ 10 محرم دا ݙینہہ چڑھے تے پئی اے باغ بتول تے لٹ۔ صحابیاں دیاں لاشاں آندیاں رہیاں تے اے سݙیندی رہی، بابا ہݨ آ ونڄ، بابا چلو ہݨ آ ونڄ۔ جناب مسلم نہ آئے۔ تے جݙاں لڳی ہے نا برچھی علی اکبر دے ہاں اچ، ہݨ پتہ ہی ٻچی کیا کیتے؟ اچے ٹٻے تے چڑھ کے کوفے دو منہ کر کے آہدی ہے، بابا، پچھلا سݙیا معاف چا کریں تے ہݨ کربلا نہ آویں۔ بابا، جیڑھی لٹ پووݨی ہئی او تاں پئے ڳئی ہے، سیداں دا یوسف تاں مارا ڳئے۔ وت جتنی لٹ پئی ہے، اے ٻچی چپ رہی ہے۔ بس ختم۔ شام غریباں چادراں لتھین، در لٹن، کن زخمی ہوئن، ٻچی چپ۔ 11 محرم دا ݙینہہ، رسیاں پا کے بن پلہاݨے اٹھاں تے ہوئے سوار، ایں ٻچی کوں ماء دے نال اٹھ تے جا ملی۔ ایویں ماء دو ݙٹھس تے ݙیکھ کے، اتھوں ویݨ شروع کرݨ لڳا۔ ݙیکھ کے آہدی ہے، ہائیں اماں، اماں، اے ساکوں کݙے گھدی ویندن؟ بی بی آہدی ہے، کوفے۔ رسیاں آلے ہتھ ٻدھ کے آہدی ہے، اماں، اللہ دا ناں ای، کوئی وس لڳدے ای تاں لا، انہاں دی منت کر، انہاں کوں آکھ کوفے نہ گھن ونڄن۔ اماں، تیکوں پتہ تاں ہے، کوفے میݙا بابا رہندا ہے تے میں بابے نال ناراض ہاں۔ سبحان اللہ۔ 2 منٹ بقایا۔ سوہݨی مکاݨ ہو ڳئی ہے میݙے حصے دی۔ میں صدقے تھیواں۔ اتھوں کربلا توں ٹریے کوفے تک، قدم قدم تے گلہ کریندی ہے، گلے ݙیندی ہے۔ آہدی ہے، وے بابا میں ناراض ہاں۔ آہدی جو پئیاں، میں کوفے توں ٻلیسیں، میں تیکوں جواب کوئی نہیں ݙیوݨا۔ اساں لٹیندے رہے ہیں، میں سݙیندی رہی ہاں، توں نہیں آیا۔ جݙاں 12 محرم کوں لٹا ہویا قافلہ کوفے دے صدر دروازے تے پہنچا ہے، جݙاں ایں ٻچی دی نگاہ پئی ہے، ݙٹھس بابے دا کٹا ہویا سر ہے۔ میکوں ممبر دی قسم ہے، اٹھ دے ٻہݨ دی انتظار نہیں کیتی، کھڑے اٹھ توں لہہ پئی ہے۔ جیڑھی قدم قدم تے آہدی آئی ہے، بابا میں ناراض ہاں۔ پیو دے سر دے تلے آ کے آہدی ہے، بابا میں ناراض کوئی نہ۔ آہدی ہے، بابا میکوں کیڑھا پتہ تیݙی اے حالت بݨ ڳئی ہے، دھی دی جھولی حاضر ہے۔ سبحان اللہ۔ بس ختم پیا کرینداں، آخری جملہ۔ میں صدقے تھیواں، قیدی گزردے رہے، مسلم سلام کریندا رہیا ہے۔ جݙاں جناب سجاد سر دے تلے آئن، مسلم سلام نہیں کیتا، سجاد کجھ دیر تاں انتظار کیتی ہے۔ وت رت بھریاں اکھاں نال ایویں سر والے پاسے ݙٹھا ہے، ہکل مار کے آہدے، چاچا ناراض ہیں؟ مسلم دیاں اکھاں نہیں کھلیاں، لب کھلین۔ ہولے ہولے آواز پئی آندی ہئی، کیوں گھن آئیں زینب؟ او بازار دے وچ میکوں ݙس چا دین دا ہادی۔ آہدے مک نساں